अस्सलाम वालेकुम मेरे व्यूअरों और दोस्तों, उम्मीद करें ना सारे ठीक हो। सो अल्लाह पाक सलामत रखने तबाहूं तक दुनिया दा वीडियो दिखाए में आज तो आपको अल्लाह दे रसूल दे जेरे छावणियान जेरे किलन सारी जेरी पहचान है मुसलमान दी। तो आज तो आपको उतों दे माहौल लिखे ने जामियातुल मस्जिद अक्सा तो सड़े घरे वाली मौलाना कारी फयाज साहब वाली। तो उतना देखा कितने उस्ताद हैं, कितना उतना माहौल क्या चलता पाए और किमें बच्चों की तरबियत थी पई है, कितने बच्चों को इतना पढ़ाया वेंदे। आज सारा तो आपको नज़ारा दिखेंदे। इंशाल्लाह सा नाल जुड़े रहो सो, शेयर और लाइक करे सो। अल्लाह पाक तुहाडे रिस्क माल विच बरकत करते। तो हुण जो मिलते हैं मौलाना साहब को। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد راه نزلة أخرى عند سدرة المنتهى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا قل إني لا أملك لكم ضرا ولا رشدا قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا إلا بلاغا من الله ورسالاته ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس
الناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا أقسم بما تبصرون وما لا تبصرون إنه لقول رسول كريم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين ولو